بحر ناي قيح بحر مسكوت ناي بحري معلت تزرب زرباتات فصيمكا توم دسمعو عقالات يوم يدبل انا كيسمعوا كله من قد حيزو تخيد قال سبقن الا بطو تعاتو لاتين قال اجي ناب كم زد امسله قلولاو دمر حسب سنف تراي سنف نداي فراه سسع سنف يلك حزب نداي يلك حسب فراه بل سسع على له كله سسع زين انت نقد مجلسنا زين انت اخاتو لبال دلا اجي عدم ابقى يقول تعاتو خمزي لهم من خمزي لهم اوصيهم نحن خمزي لنا ولفي ناي نداياتي ولفي ناي سسعاتي ولفي ناي فرحاتي ولفي ناي سنفات قال ترجم كله ايغلني سلامتاي سب شغل بزعبا خمزه امسله خوينا تاوج له درونات مصالوا خمزه مصا من يزم صندلو تندرونات من ينزو كله صور كاب دغنا شمته دمص دلو من ينزو كله وديታት زمول دلو كابي دمص دلو تگنزب بمولو نابز خيد دلو من يتزغزا دلو عصوب سلامتاي دغزا دلو انتاي كبلع الى اتو دلو حدا بحدا الكادر ازي صوتازي إذا ناي بلصقنا ناي زي بلصقنا بحال ده كونه ناتاتهم أجندة ونا كونن ناي بلصقنا أجندة كونن ناي قالوا أجندة توم زمولو دلو وتوم جنزوم دو دلو مستقدمة خطوات سنة حكونا السودان كونتات كابو فلي خضر رأي كونن أبلو ناي المتقعته جبر يتوايلو زمودات أوان من قد كردفان كالمالن جبر دلو تنجمبارات السودان تأوجا كاب ليبيا ناب تشاد ناب سنترال افريكان ريبابليك ناب دوب السودان ناب اثيوبيا تمته بوغيركا ناب نايل مسا ناب كردفان مسا تبعل حدش كاب زغونه سب تصوره مستير ايكونن ازي بالصغنا دي دلاك شم هبو ناي سنفات ناي كدعت ناي سسعات جاندا تندلق من دلو مقشيش ترف مرف ناي مأدن نابلع سرح دلو كوينات وجلنا لنا نحن نشنو له مخنيات علينا كينات أوي جزء خنو كينات تتعينت كينات أوي تماهرنا بزح نجر إنا لنا تبلتغلا أما ودع تاجن أنا نزوج الدايزي خمنا يبى صالح صوصوال نوح زانتاي جزيهم كتفعلكم هيدلين يجن سنف وشيطان نجزع رسو سبت مسيلو أما قدس أنا حكا عند مكان عبون شاسي تنا خمس بلك حقوق كام أنتي أفعلين قمت بي صالح دبلو أوي صراحة لا تنس راحي مسا سالتكم مساكات بلنبري كومي صراحة على سنف من قد لحسني حكا بسنفات تعديمك أو قوي تؤتو دبهال تمهرتي قدم تمهرنا عد شما لاي سنفات تمهرتي يلنا أنا أقول نحن مدلوات كبر على انتاي تزكبر دلو مدلوات متقعت بيني وجمر معاشهم كجمرو بفانوتات يوم كجمرو قدمنا حزب إثيوبيا كوينات يوم أوجهم كودو بمنقد سامرة يوم كمسو بتقراي يوم يوم كمسو بيناي منقدي بوجام بغندر دي بشوان بورلن دي بيناي كبابيتات يوم كمسو ذيك زيها أي تدفع ذا تغسل كاس نحو من الباش دقاقهم كما سبوتها سنف نداي فرح سسع